کائنات فقیر محمد یک برے پد اش من ما ساڑیاں۔ وش اتک کناں گلیں راج ءَ یک نوکیں روچ، یک نوکیں سہب ءِ تہا۔ سنچ پیش رب العالمین ءِ لک منت ءَ گریں کہ مارا شمارا یک نوکیں روچ، یک نوکیں سہب ءَ داتا۔ انچو کہ قدرت ءِ نظام مارا سکین دنتے، ہمک روچ، روچ در کے شپ ءِ تہاری ءَ گار کنتے اور مارا شمارا ہمے سکین رسی، مئے ہرچ واری ءِ پشتا یک وشی ہستے۔ گلیں راج، انچو کہ شما سرپد اتاں، ہمک روچ، ہمک سہب وتی مراگش ءِ بندات کنیں، جتا جتائیں پڑا چہ ہمگرنچیں مہماناں دعوت دیں۔ گوں ہمے جہد و کوشست ءَ کہ مراگش جوان بگزی و یک جوانیں سرپدی مارا شما تک سر بہ بی۔ مروچیگیں مراگش ءِ حوالہ ءَ گپ بہ بی تو مروچی مئے کرا ہما مہمان کہ ساڑی انت، واجہ شاہ جان بلوچ، واجہ وش اتک کنت مراگش ءِ تہا کہ اتکا بہر زرتا۔ واجہ استے ایجوکیشنسٹے اور ایجوکیشن ءِ فیلڈ ءِ تہا کہ استے واجہ ءَ باز کار کتا، چہ 1992 ءَ چہ واجہ کہ استے، 1992 ءَ چہ واجہ کہ استے اے فیلڈ ءِ تہا، اے پڑ ءِ تہا کار کنگ ءَ انت اور وتی یک پرائیویٹ اسکولے بلدیہ ءَ چلائینگ ءَ انت۔ تو واجہ کرا رویں، واجہ گوں گپ و تران کنیں مروچی ایجوکیشن ءَ چہ ریلیٹ کہ اے وبا ءِ سبب ءَ کہ استے ایجوکیشن ٹھیکا ڈسٹرب بوتا، چکانی سرا چے اثر کپگ ءَ اور ایشی ءِ سبب ءَ مئے آیوکیں جو نسل ءَ آ کہ استے ایجوکیشن ءَ چہ ٹھیکا دور بیگ ءَ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے واجہ، شما جوڑ وش ئے؟ الحمدللہ، جوڑ ئے، الحمدللہ، خیریت ایں۔ الحمدللہ، ما ہم جوڑ وش ایں۔ واجہ شمارا وش اتک کنتی مراگش ءِ تہا، شما اتکگ ئے بہر زرتا اور منتوار ایں شمئے۔ وش چینل ءِ ما باز شکر گزار ایں کہ آیاں مارا مروچی یات کتا۔ جی، جی۔ ادا مارا جو استیں مہمان کرتا۔ تو تمام ٹیم وش چینل ءِ خصوصی طور پر اویس صاحب اور رفیق بلوچ صاحب ءِ جو استیں ما باز منتوار ایں کہ آیاں مارا جو استیں دعوت داتا مرچی۔ کوشش کنیں ما انشاءاللہ وتی پروگرام ءَ ہما پیم کہ لوگاں مردمانی خواہش ایں، آئی ہما پیم انشاءاللہ بیل لینے۔ بالکل، انشاءاللہ ضرور ما اے ہما انداز ءَ دیما بریں اور واجہ کہ استے چونہا مئے جو استے بلوچی ادیب کہ استے بلوچی شاعر عباس زہمی کہ استے گوارزتک ہم ہستے، تو شمارا شاعری ءَ گوں چکا لگاؤ ہستے؟ اچھا، اصل ءَ ما وت بلوچی چون انچو زیادہ دلچسپی نہ بوتا، آ زمانہ ءَ بھی کہ منی ماما بوتا، آئی شاعری کتا، آئی مئے دیوان ءَ بھی نشتہ بیتگا، جی، جی۔ مئے گوما گپ تران کتا بوتا، لیکن ما، مئے وتی توکا انٹرسٹ نہ بوتا انچو بلوچی توکا۔ لیکن انی مارا افسوس ایں کہ آ مئے بچہ نہ ایں۔ اگر مئے بچہ مرچی مروچی بھی بیتیں، بلکہ ما آئی چہ چیزے فائدہ زرتگا۔ مروچی آ مئے درمیان نہ ایں، ہمے مارا محسوس بیگ ایں کہ ما آ ٹائم اگر اے چیز فائدہ بزرتیں تو مروچی مرچی ما بھی وتی اے میدان توکا انشاءاللہ نام چونیں کتگا۔ احساس ہے نا یہ کہ گیشتر ماما مردم کہ مئے درمیان موجود بھی، حیات بھی، ما یا وڑا قدر نہ قدر کنیں۔ نہ بیت، صحیح، پدا بالکل آپ کے ہمے وفات بھی، گڑا پدا ہمارا افسوس بھی، بژن بھی کہ ما چیزے سکین بزرتے، چیزے بسکتے، واجہ چے اے پیم بیتے، مطلب ما ہما افسوس نیمگا رویں۔ بہرحال، شما مارا کال کت کنے تا، شما مارا گوشت کنے تا، شمئے فیورٹ پوئٹ کئے، شمئے فیورٹ شاعر کئے، اور شما آیانی شاعری ہم مئے پروگرام ءَ کسے گوشت کت کنے تا، تو لازم مارا کال بکنے تا۔ اور اے چی ابید مئے ایجوکیشن ءِ سرا گپ کنگ ءَ، تو اے ہم شما گپ کت کنے تا کہ وبا ءِ سبب ءَ مئے کہ ہما نودربراں آ چکا ما جسے مسائل ءِ آماچ ءَ، پرچہ کہ اگر ما آن لائن کلاسز آنی حوالے ءَ گپ بکنے تو آ وڑے ایکسس نیستے بازیں مردمانی۔ افورڈ کت نہ کنگ ءَ آں۔ آن لائن کلاسز آنی تہا ہما کہ ماحول سیٹ کنگ بوتا، آئی ءِ جسے سبب ءَ باز اسٹوڈنٹ نودربر استاں ڈسٹرب آں۔ یک کلاسے ءِ تہا انچو نودربر اوری ءَ کہ استے آئی ءَ آن لائن کلاسز زورگ ءَ آں، کسی ءِ لوگا چہ شور ءَ، کسی ءِ لوگا چہ بیگ ءَ۔ بالکل۔ بازیں و نودربر انچو کنگ ءَ آں کہ میوٹ کنگ ءَ آں، ویڈیو میوٹ اور جسے آڈیو میوٹ۔ آ ترا خبر ہی نہیں کہ نودربر گوش دارنگ ءَ بھی یا انا، آ موجود بھی یا انا، فقط کلی وتی اٹینڈنس دئیگ ءَ۔ تو ایشی سبب ءَ باز مسائل بیگ ءَ۔ واجہ چہ جست کنی، واجہ چی گوشی حوالے کہ وبا ءَ چہ چکا ڈسٹرب؟ اصل ءَ جب اسٹارٹ بیت اٹلی ءَ چہ، جی ہو۔ تو اٹلی ءَ چہ جب اے ووہان شہر چائنا ءَ رستگا، تو آیانا سجنے چہ پہلا فرسٹ اسٹیپ آیانا کتگا کہ آیانا کمپلیٹلی آ ایریا جو استے پورا بلاک کتگا۔ صحیح۔ آئی چہ اے فائدہ بوت کہ آیانا کم و عرصہ توکا جو استے اے وبا ءِ سرا کنٹرول کتا۔ جی ہو۔ بنسبت آئی ءِ کہ اگر ایشیا توکا بچاریں تو انڈیا، پاکستان، افغانستان، بنگلہ دیش، اے ہمے وجہ متاثر آں۔ آئی وجہ ایشی کہ ما جو استے ہیں لاک ڈاؤن جو استے پاسداری نہ دارگ ہیں۔ اگر ما لاک ڈاؤن پاسداری بداریں، اگر ما کمو بھی جو استے احتیاطی تدابیر اختیار بکنیں تو باز مشکل نہیں کہ ما اے وبا جو استے کنٹرول بکنیں، لیکن سرپد بئیگ ءِ باوجود بھی ما جو استیں کو اٹلی ءِ اسٹائل ءِ توکا جو استیں لاپرواہی کنگ ءَ ایں۔ ہمے پیما کہ اٹلی ءَ لاپرواہی کتا اور اٹلی ءِ توکا باز زیادہ اموات بوتگاں، سیم ہمے کنڈیشن جو استیں پاکستان ءِ توکا ایں۔ لاک ڈاؤن ءِ باوجود بھی جو استیں مئے کرا احتیاطی تدابیر بالکل نیست۔ اچھا، انسانی جان ءِ ما گوشت کناں قیمت ءِ و اندازہ ہی نیست انسان ءَ را، مطلب ما وتی گپ ءَ بکناں، منی جب دست ءِ مسئلہ بوتگ ات، یک دست ءِ ہڈے کہ مطلب تی پروشت، تو لوگا چہ بالکل اوکے، ترا نعمت ءِ قدر نیستی کہ اللہ تعالی ترا داتا۔ جب منی دستے دو ہڈ پروشتا اور ما ہاسپٹل ءَ رستاں، جب ہاسپٹل ءَ رستاں اور خبر کپت کہ نی منی دست آپریٹ بی اور آپریشن ءِ کستی کا خرچے، تو میں ایک سوچے ءَ شتا اور ما سوچگ ءَ لگتا، یا اللہ، تئی یک یک داتگی نعمتے، مطلب ما یہ قدر نہ کنیں چونا زند۔ اگر زندگی ہوا انسان ءِ ساوا یک باز مزنیں گپیں۔ انسانی زندگی ءِ قیمت و ہچ، مطلب، مشا بیش قیمت ءِ، انمول تحفہ ءِ اللہ ءِ نیمگا چے۔ بے شک۔ تو خدا را خیال بکنے، وتی صحت ءِ، وتی واسطہ خیال بکنے، وتی خاندان ءِ واسطہ خیال بکنے۔ ہاں، البتہ ما اے گوشت کناں کہ ما وتی ملک ءَ چہ دگہ ملک ءَ، در ملک ءَ گوں ما کمپیئر کت نہ کنیں، پرچہ کہ آئین اکنامی، آئین ایجوکیشن، آئی تہا باز فرقے۔ ما گوشت نا زمین آسمان ءِ فرقے۔ تو ما کمپیریزن ءِ نیمگا ما نرواں، البتہ چہ کہ اودا اگر ما ایجوکیشن سسٹم یا ما اکنامی ءَ بچارے یا حکومت ءِ رسپانس ءَ بچارے عوام ءِ گوما، گڑا آیانی اگر لاک ڈاؤن بیگئے تو عوام بزگ نہ بیگئے۔ فیسلٹیز پرووائیڈ بیگئے۔ فیسلٹیز پرووائیڈ بیگئے۔ بالکل ہمیں ادا چپے نا، ادا الٹ قصہ بیگئے۔ ہچ بھی نیست۔ ادا پرابلم دگہ نا۔ اچھا، بے روزگاری بڑھت، آئی وجہ چی ہما جو غریب طبقے ہستیں، آ بالکل جو ہستیں ڈیمیج بیت باز بری طریقے سے نا۔ ہمیں وجہ سے جو ہستیں، یہ مجبوراً ڈنا درکائے کپ گئے نا۔ لیکن ڈنا درکائے کے باوجود اگر کمو آئی احتیاطی تدابیر بکا، ماسک یوز بکا، سینیٹائزر یوز بکنتے، تو کم سے کم کم وترا سیف کت کن۔ لیکن آئی باوجود ما گندگیں کہ مردم جو ہستیں سیف نہ کنگے وترا۔ بالکل فری اسٹائل جو ہستیں۔ اچھا، اسپیشلی چکانی سرے اثر ما لازم ادا بر کنا، پرچہ کہ ما گندگیاں ہما اسکولز و لیول اسکول ہستاں، اسائنمنٹس دے گیاں، تھرو آن لائن کلاسز دے گیاں، اور باقی مردم ہستاں جو نارمل پرائیویٹ اور گورنمنٹ اسکول چکاں، آ و تقریباً تعلیم چہ انچو دورا نہ گوشے کدی آ اسکول بیتگاں بھی۔ مطلب آئینی سر ہمکا اثر بیتا۔ تو ادا والدینانی بھی ایک ذمہ داری بیتے۔ ایجوکیشن سر تو باز، ویسے تو معیشت سر ٹوٹلی افیکٹ بیتا۔ لیکن جو ایجوکیشن انگت تک ڈسٹرب ہے، آئی وجہ ایشی کہ اگر ما اسکول اوپن کنیں تو یہ خطرہ ہمیشہ ہے کہ بھئی خدا نہ خواستہ اے وبا جو ہستے اسپیڈ تو گا، اگر اسپیڈ بکنتے، نہ کنے اسپیڈ بکنتے، گڑا باز زیادہ نقصان بھی۔ لیکن ایجوکیشن بند کنگے سسٹم بھی ڈسٹربنس ہے۔ چک ہمایاں کہ مارچ چہ اسٹارٹ بوتا، مڈ آف مارچ چہ اسٹارٹ بوتا، مروچی ایشن جون ہے۔ انگت تک بھی اسٹل منی خیالا نومبر دسمبر تک اے روتیں سسٹم۔ چہ کہ پنجاب ءَ جو ہستیں جنوری ءَ چہ وتی سیشن شروع کتا ہے ایجوکیشن ءِ۔ تو اگر ما بھی جنوری سیشن اسٹارٹ کرنے تو سمجھ لو اے پورے سال میں ڈسٹرب پورے سال جو ہستے شت۔ ادا کیسے میں کالر ہمراہ دارے، بے وس منان میں گپ کنگے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، گوار شما جوڑ وش ہوتے بس جوانی شما؟ الحمدللہ منی برات ما وشے، شما جوڑ وشے؟ کرم منی مالک ءِ مہمان واجہ شما جوڑ و شاہجان صاحب۔ السلام سر، خیریت ہیں؟ اللہ وش کمی واجہ دیا وش شما۔ منی واجہ مروچی ما گپ کنگئی، چا تعلیم حوالے و گپ تران بئیگئی، بلے ما یک سرحال ایر کتگی کہ ما مروچی شاعرانی اگر حوالے گپ بکنیں، شمے فیورٹ شاعر کئیں اور شمارا کجام شعر کہ استے وتی فیورٹ شاعر دوست بیتے تو اے ہمارا گوش داشت کت کنے۔ گوار خاران جستا کنگا ہو۔ جی، جی۔ گوار خاران تا میں فرد خارانی استے اور قیوم صادق استے کہ مشہور شاعر انت، ایک مزنیں جوانیں قلمکار انت، جوانیں مطلب ایشانی جوانیں خیال انت۔ جی، جی۔ ہمیشانی شاعری زیادہ مشہور انت۔ ماشاءاللہ۔ کہ حسرت خارانی ہے، یکی کہ قیوم صادق ہے۔ اچھا۔ شمارا کئے دوست بیتے گیشتر؟ جی، منی گوار من ہر دو دوست انت، جی، زبردستیں شاعر انت ہر دو۔ گڑا شمارا کجام شعرے کہ آئینی دوست بیتے، شما مارا گوشدارینت کت کنے؟ جی، گوار حسرت خارانی ءِ خارانی بارہ ءَ کہ میں انت کہ اور ساچان ءَ موسم کہ وش بیت، ہمے بارہ جوڑ کرتا۔ لیاقت عابد خارانی ءَ گوشتا، جی، جی۔ جی، جی۔ آ گوشی، بیا کہ روان خاران گلیں موسم بہاریں، بیا کہ روان سولانی سرا سبزیں کپوتانی تواریں، سولانی سرا سبزیں کپوتانی تواریں، بیا کہ روان خاران گلیں موسم بہاریں، بیا کہ روان۔ منتوار ہوں گوار شمئے، اللہ وش کا شمارا۔ لک منتوار برات مارا کال کنگے ہاترا اور وتی فیورٹ شاعر اور پدا یہ انداز ہے کہ استے یہ شاعری گوشگے ہاترا۔ لک منتوار۔ جی واجہ، ما گپ کنگے آتے ہمیں کہ اسٹوڈنٹ آنی سرا کہ استے باز امپیکٹ کپتا۔ باز۔ تقریباً آ بیال بوتگا وانگا۔ لوز بیت، سجی سسٹم لوز بیتا۔ ٹوٹلی ایجوکیشن سندھ توکا، پنجاب توکا، سرحد، بلوچستان، پلس کشمیر، گلگت بلتستان ٹوٹلی ڈسٹرب۔ اچھا، بچارے یک گپے دگہ ہم ہستے، دا ما وتی ذمہ واری حوالے بھی ہبر کناں۔ جی۔ کہ شما چہ سرپد بئے، ٹھیک ہے، یک وبائے چہ پوری دنیا، فقط ما حکومت ءَ ہمے واسطہ ادا الزام دات کت نہ کنیں کہ اے وبا چہ یکے مردمے نیمگ ءَ نہ ایں، چہ اے وبا ءَ پوری دنیا وتی لپیٹ ءَ زرتا۔ اور دنیا ءِ تہا سجیں مردم اشی ءِ سبب ءَ باز پریشان انت۔ بلے ہرچ ملکے چہ وتی حساب ءَ وتی ایجوکیشن سسٹم، وتی معیشت، اے درستیں چیزانی ہیالداری کنگ ءَ انت۔ بحیثیت مطلب انسان یا ما وتی یک شہری حیثیت ءَ جو مئے فرائض ہستاں، یا ما وتی ایجوکیشن سسٹم ءَ چے پیم بہتر کت کنیں، آئی ءِ سرا شمئے چے ہیال انت؟ ما تو بالکل گورنمنٹ آف پاکستان ءِ جو استے اے اسٹیپ ءِ جو استے تائید کناں کہ آئی ءَ جو استے کمپلیٹلی جو استے سسٹم بلاک کت، آئی ءِ وجہ چہ جو استے کم از کم زیادہ نہ تو نقصان ءَ چہ ما بچتگیں، یک ہبرے۔ دومی ہبر ایشیں کہ اگر تو بچارے معیشت ڈسٹرب ایں تو امداد بھی پاکستان ءَ باز ملتا۔ باز ملتا۔ اے مد ءِ توکا اے موذی بیماری ءِ وجہ چہ پاکستان ءَ ٹوٹلی ورلڈ ءَ چہ فنڈڈ باز فنڈ بوتا۔ آئی ءِ باوجود بھی اے فنڈ جو استے بہتر طریقے سے ڈسٹریبیوٹ نہ بوتگاں۔ ہمے وجہ سے ٹوٹلی جو استے سمجھ خرد برد بوتگاں۔ ہمے وجہ جو استے باز زیادہ نقصان مارا جو استے عوام ءَ اے چیز بوتا۔ اگر ایں گپ کنے ایجوکیشن ءِ، اگر تو ایجوکیشن ءَ بند کنے، ٹوٹلی بند کنے تو آئی ءَ چہ ڈسٹربنس بھی۔ انی دو روچ ساری ءَ یک نوٹیفکیشن جاری بوتا کہ سب سے پہلے آئی ءَ گوشتگ کہ نائنتھ اور 10تھ کو کال کریں۔ ما اے سر بابا گپا سرپد نہ بیاں کہ اگر تو نائنتھ 10تھ ءَ لوٹائینے تو باقی کلاسز ڈسٹرب آں۔ آفٹر 2 منتھ یا 1 منتھ جو استے یک ماہ یا دو ماہ رند پدا گڑا شو استے ہشتمی ءَ چہ پنچمی ششمی ءَ لوٹائین۔ ہمے نمونہ جو استے کسانیں چکاں لوٹائین۔ ایشی ءَ بھی اگر یہ اسٹیپ ءَ ٹوٹل کاؤنٹ بکنے تو مارچ تک واپس روتے ہیں۔ ہما جو استے لیگلی جو استے اسکول پچ بھی بیاں، مارچ تک اسکول پچ بیاں۔ تو اے اسٹیپ منی سمجھا نیا کہ اگر ترا اسکول پچ کنگی ہیں، ایس او پیز سر عمل درآمد بکنے، اسکولانی سسٹم ءَ بحال بکنا، گورنمنٹ آف پاکستان جو استے ٹوٹلی جو استے اسکولانی سرا کمو توجہ بدنتے، اسکولاں پچ بکنن تو مشکل نہیں۔ ظاہر ہے آ اسکولانی توکا ٹیچرز ہستاں، آ اسکولانی توکا انتظامیہ ہستے، آ تو ہستے چکانی کیئر بکننتے، باقاعدہ کلاسز آنی توکا جو استے آیاں مینج بکنن، ہمے نمونہ کہ پیرنٹس جو استے آئی توکا کوآپریٹ بکننتے، تو اسکول ایجوکیشن سسٹم اللہ تک آسانی سر۔ لیکن گورنمنٹ آف پاکستان چونکہ خاص طور پر سندھ جو استے وفاق ءِ گوما مد مقابل ہیں، وفاق سندھ ءِ گوما مد مقابل ہیں، ہمے وجہ سے یہ مئے کرا پیدا بیگا سسٹم نیست نا پراپر، بالکل کہ نیست۔ ما وت ءَ اتفاق نہیں۔ اصل گپ ہمیش ہے نا، اتفاق نیست نا۔ وفاق جو استے یک اگر فیصلہ دنتے، آئی ءَ سندھ گورنمنٹ نہ منگے، سندھ گورنمنٹ یک آپشن دنتے، آئی ءَ وفاق اسٹیپ ایکسپٹ نہ کنگے، ہمے وجہ نقصان کئی بیگے؟ عوام ءَ بیگے۔ ایوین عوام بھی شتہا منی حالا مزنیں کردے ادا کنگا ایں۔ اگر ما پرسنلی وتی ایکسپیرینس ءِ گپا بکناں، ما جن جب لاک ڈاؤن ءِ اسٹارٹنگ پیریڈ اتا اور ما جب لاک ڈاؤن ءَ یکدم لوگا جو استے آئسولیٹ بوتگا اتیں، تو وقت اتک کہ عید ءِ ٹائم ءَ بازارانی سرا تاجر برادراناں احتجاج کو اور پدا یک ٹائمنگ سیٹ کنگ بوت۔ I am sorry, لیکن منی وتی چمے دیستگیں ہبراں کہ ہچ بھی عمل نہ بیتا، جستے ایس او پیز ءِ ٹوٹلی مخالفت کنگ بوتا۔ اور منی جند پرسنلی جب ایکسپیرینس کت، ما شتاں قریبی ہمود لیاری ءَ ہی مارکیٹ ءَ، بہار ءِ قریب یا مارکیٹ ءَ استے، ما ہمود شتاں۔ اودا لٹرلی انچو فیل بیگ بیتا کہ منا یک لفٹے ءَ سوارا اور منا پشتا چہ بالکل کسے پش کنگ ءَ۔ تو انچو اے حد تک رش بیتا، اے حد تک کراؤڈ بیتا۔ تو اے حد ءَ جو استے مطلب پار کنوک دگہ کسی نہیں، ما وتی۔ یعنی ما وت وارم ویلکم کنگ ءَ وبایا کہ بیتے اور مئے فیملی افیکٹ بکنت۔ ما جو استے بالکل بھی گورنمنٹ ءِ رول فالو نہ کنگ ءَ۔ مروچی نا، ما 1947 ءَ چہ لے کر انگت تک اسے گورنمنٹ ءِ رولاں فالو نہ کنگ ءَ۔ اگر ٹریفک رول ءَ بچار تو ما یہ فالو نہ کنگ ءَ۔ ٹھیک ہے نا؟ اگر ایجوکیشن ءَ بچار تو ما یہ فالو نہ کنگ ءَ۔ اگر ما ڈی ایم سی، کے ایم سی ءَ چاریں تو آئی رول فالو نہ بیگ ءَ۔ اگر واٹر بورڈ ءَ چارگ ءَ تو آئی رول فالو نہ بیگ ءَ۔ منا واجہ کدی کدی لگی زند ءَ جو مئے وتی بحیثیت انسان جو فرائض ہستا ما آیا ہم فالو نہ کنگ ءَ۔ بالکل، ما وت نہ کنگ ءَ نا۔ مثلاً میجر نقصان ما وت کنگ ءَ نا۔ ما اگر ادا چہ فلائٹ کنیں دبئی ءَ، ما دبئی ءَ جب ایر کائیں، لینڈ کنیں، ما دبئی ءِ رول ءَ فالو کنیں۔ جی ہاں۔ ما پاکستان ءِ گڑا رول ءَ چی فالو نہ کنیں؟ آئی وجہ ایشی، ما یک سینٹنس وانتگا، if you want peace, if you want peace, do justice. ہاں۔ اگر آپ انصاف کرو گے تو آپ امن پاؤ گے۔ خود بخود امن میں آؤ۔ ہاں، ہاں۔ یا مردم ادا انصاف بھی نیست ہے۔ ٹھیک ہے نا؟ اگر انصاف نہ بھی، پیس نہ بھی، جب پیس نہ بھی تو معاملات سب جو سے ہمیں خراب بیاں، بالکل ڈسٹرب بیاں۔ تو عوام بھی اگر ذمہ دار ہیں دا، تو گورنمنٹ آئی چے 100% زیادہ ذمہ دار ہیں۔ ہاں، تو استے۔ اچھا، دوئیں نیمگا چے استے نا، بلوچ چے گوشن چاپ دو دستا لگی نا، مئے کرا یک کہاوت یک آئی استے کہ چاپ دو دستا لگی۔ اگر تو یک نیمگا چے کلیپ کنے اور تو دومی دست اگر بند بہ بی تو کلیپ آواز نئیتے۔ اور دوئینانا اور چوش کنے گڑا تی کلیپ بیتے نا۔ اے چون بی کہ چاپ اگر تو جنگ لوٹے تو تی دوئیں دستان نیمگا لگی۔ ادا جو چاپ جنگ بیگے یا دوئیں نیمگا چے جنگ بیگے۔ ادا حکومت بازے فالز ہستا، ہما جاگہ عوام بھی بازے فالز ہستا۔ تو دوئینانا اے چیز سوچگ لوٹی۔ ما ہمے واسطہ وتی بچار کسی سرا تنقید کنگ، کسی سرا الزام جنگ باز آسان ہے۔ بالکل۔ ما گوشی اے سسٹم خراب ہے، اے چوشی، آ فلان چوشی۔ ما کسی ءَ را بالکل جج کنگ ءَ دیر نہ کنیں، لیکن ما وت پرسنلی چے کنگ ءَ ایں، آ کمو مارا گران کپیت کہ مئے وتی جب نام کئیت گڑا ما کمو، مطلب، اجتناب کنیں، پردہ کنیں۔ ما تنقید برداشت نہ کنیں۔ نہ کنیں۔ مین چیز ہمیش، ما تنقید برداشت نہ کنیں۔ اگر کسے منی ذاتا گوشی، ما ایکسپٹ نہ کناں۔ ما، لیکن آئی سرا جو استیں دستا چست کنگا دیر نہ کناں۔ چیا؟ آئی وجہ ایشی کہ ما وتارا برداشت کت نہ کناں کہ منا کسے بگوشی کہ تو غلط کنگا۔ خاموش بیگ بھی نہ زانے۔ مطلب، دیما چی اگر کسے ترا گوشگی، it's okay, اگر تو خاموش بے، تو تئی ہچ نہ رو۔ نہ رو، تو گوش بدار۔ مین ہبر بچے شعور نیست نا۔ شعور نیست۔ شعور نیست، ایجوکیشن جو پدا ہما ایجوکیشن سرا ڈگری تو کت ما۔ ایجوکیشن صرف ڈگری حد تک۔ صحیح ہے نا؟ ادب و آداب، تہذیب، اے چیز جو استیں ٹوٹلی ختم ہو۔ صرف تو وت کہ مطلب، 1992 ءَ چہ فیلڈ ءِ تہا ہے، مطلب، اگر 1992 ءَ چہ بگر انی تک وہد ءَ بچار تو مطلب قریب 28، 29 سال بہ گئے۔ تو انچو ٹائم ءِ توکا تو چے سرپد بئے کہ چے فالز ہم ہے، کجام ایجوکیشن ءَ یک غلطی یے ما گوشت کت کناں یا کجام جاگہ کہ ما کاہلی گوشت کناں، ما سستی گوشت کناں کہ ما کنگ ءَ ایں، تنی وہدا ما دیما دیمروی آ وڑا کت نہ کنگ ءَ ایں۔ مین اگر تو ما بچاریں کہ اسٹینڈرڈ انٹرنیشنل لیول توکا مئے کرا انگت تک آ سلیبس نیست ایں۔ زبردست۔ مین چیز تو ہمشی۔ اگر ما کمو پشتا بچاریں وتی پڑوسی ملک انڈیا توکا بچاریں، ایجوکیشن ریٹ جو استیں ماشاءاللہ باز بہتر ہے مارا چے۔ مئے و لٹریسی ریٹ 50 ٹو 40 ایئرز پشتے۔ تو اگر ما انڈیا چاریں، بنگلہ دیش چاریں، سری لنکا چاریں، مالدیپ، بھوٹان، اے سجیں کشے مئے ملک آں، اشان اگر ما بچاریں تو مئے آ انٹرنیشنل لیول توکا وتارا سلیکشن کتا ہے نا۔ ما جب وت وانتا 92 ءَ چہ پہلا ہما بکس ما وانتگاں، کم و بیش ہما بکس مروچی انگت تک الگ ہیں۔ بالکل، دادا پردادا چک آیوکیں نسل ہما ہی وانگ ءَ۔ لیٹسٹ چیزاں نہ بیارے، لیٹسٹ چیزاں نہ جو استیں چکاں نہ پرووائڈ بکنے، لیٹسٹ سلیبس بیارے، صحیح نا؟ او لیول توکا، اے لیول توکا تو شما باز شری چیز کارگ ءَ تاں۔ سندھ لیول توکا چیا نیارنتے؟ من ہمیں سوچ کناں، ایون ہسٹری، مطلب ہسٹری چی ہے؟ تاریخ تئی ہمائیں کہ انیگیں جو دور ءِ نسبت ءَ جو ترا چہ پیسرا، مطلب 80s دور شو، 70s شو، تو آ بھی تو تئی تاریخ ءِ حصہ ہے۔ بالکل۔ یعنی جو تئی 90s شتا، تئی 2000 ءِ، مطلب 20 اگر دور اتکا، تو اے جو تئی درمیان ءَ ہمیکا واقعات بیتگاں، آ بھی تو تئی تاریخ ءِ حصہ ہے۔ سوری، مگر اے تاریخ مارا وانینگ نہ بیگئے۔ یعنی مئے انیگیں چک 10 سال پیسر چے بیتا، 20 سال پیسر چے بیتا، آ نزانا، آئینا انگت تک 40 سال پیسر، 50 سال، 60 سال پیسر چے بیتا، آ تنی ودا ہما رٹا رٹایا یاد کنائینگ۔ 1947 ءَ چے اگر اسٹارٹ بکا، مطالعہ پاکستان بکس اگر تو چیک بکا۔ 75 تک ہے نا۔ مطالعہ پاکستان بک چیک بکا، منی خیال ءَ ہما ہسٹری جو استے 1947 ءَ اسٹارٹ بوتگا، چیزیں آئی توکا سلیبس توکا ایڈ آں، چیزیں بیچا چے گار آں۔ ٹھیک ہے۔ آئی رند واپس جو استے نوکے سلیبس تو ایشان ایڈ کتا، وتی طرفا چے ہرچی ایڈ بوتا یہ توکا، آ ایشان ایڈ کنائینتگا، چکا جو استے ٹوٹلی ہسٹری معلوم نہیں۔ یعنی، سوری، بایولوجی بچار۔ انٹرنیشنل لیول توکا میڈیکل کجا رستا؟ ما انگا ہما بایولوجی وانگا۔ ما بایوزولوجی توکا اڑتگیں، اٹکتگیں۔ آئی حالانکہ چچو برانچز آں۔ ایڈوانس بیتا۔ چچو برانچز آں اور چچو ایڈوانس ہیں اور کجا رستا میڈیکل فیلڈ؟ ما انگا ہمودے۔ انجینئر توکا بچار ما انگا ہمودا۔ ما انٹرنیشنل لیول توکا وتارا انگا تک سلیکٹ نہ کتا۔ اگر ما جب تک اودا ما سلیکٹ نہ کنے، مئے ایجوکیشن ریشو نہ بڑھیت اس صورت۔ ہما بالکل پت پیرکی زمانے جو آئے نا وانتگ ہما بھی ہمیں وانی۔ تو اے پیم جو استے منی حسابا ایجوکیشن ہما جاگہ دارگ بوتا جو شروع چے ہما جاگہ ما بھی ہما وانتگ، مئے چک بھی ہما وانا، مئے نماسگ بھی ہما واننتے، انٹرنیشنل لیول میں نہ رو۔ اچھا، فیل بھی بی نا، وت مردم گندی کہ ہما وانتگا، منی چک بھی ہما وانگے، نماسگ بھی ہما وانگے۔ بالکل۔ مطلب، یک عجیب آئی ٹرینڈ ہی کہ مردم دنیا کجا چی کجا رستگا اور ما تنی ودا ہما جاہا اوشتاتگیں۔ اے یک مزنیں فال ہے، باز ضروری ہے کہ ما وتی سلیبس سرا کار بکنیں۔ ایون انگا تک گورنمنٹ اسکولا 6 کلاس آئے گا رند نی انگلش وانینگ اسٹارٹ بیگ۔ بالکل۔ تو اے انگت ہما پروسیس ءِ توکا، یعنی کجا اگر تو ففتھ کلاس چے تو سیکنڈ یا تھرڈ کلاس ءَ بھی یا فرسٹ کلاس ءِ چکا اگر تو او اے لیول اسکول ءَ اشتارینے۔ تو آ تو ہما ففتھ کلاس یا سکستھ کلاس ءِ جو گورنمنٹ ءِ چکے آئی درمیان مطلب آ سپیریئر فیل کا وتارا اور آ دیمے مردم ایک دم وتارا ڈاؤن فیل کا۔ گورنمنٹ ایجوکیشن توکا ٹوٹلی فلاپ ہے۔ گورنمنٹ اسکول ٹوٹلی فلاپ ہیں۔ اگر گورنمنٹ اسکول صحیح بوتیں تاں مروچی پرائیویٹ اسکول ءِ مارا ضرورت نہ بوتگا۔ ما وت گورنمنٹ اسکول ءَ اچھا، وانتگ۔ باز شما امپورٹنٹ آئی چست کتے، شما وتی کسانی ءِ گپ کنی۔ شما آ وھدا کہ گورنمنٹ اسکول ءَ وانتا بیتگے، چے نظام بیتا؟ باز بہترین ماشاءاللہ ڈسپلن نظام بوتا، ایجوکیشن شر بوتا، ٹیچرز باز بہترین ماشاءاللہ، آیانے جو استیں تہذیب و وانگ ءِ گوما گوما ادب و ادب بھی سکارینگ بوتگا۔ مروچا ما کتابا چہ فارغ نہ بیگ ایں۔ سلیبس میں 13، 14 چیپٹر کمپلیٹ کنگی ہیں، منتھ جو استے 6 یا 7 مارا صرف ہمیں ہی پریشر ہے کہ مارا جلدی سلیبس کمپلیٹ کنگی ہے، یاد کنگی ہے، ایشانی ٹیسٹ زیرگی ہے، ایشانی رپورٹ بنانگی ہے، پیرنٹس دیگی ہے۔ مئے توجہ ٹوٹل بکس سر ہیں۔ مئے توجہ کمو بھی بکس چہ ہٹ کر نہیں۔ آئی وجہ ایشی کہ مئے کرا ٹیم نیست۔ مئے ڈیوریشن جو استیں باز کم ایں۔ صحیح۔ اگر سیشن ءَ بچارے، سیشن ڈیوریشن اگست ءَ چہ سٹارٹ بیتے، مارچ ءَ پیپر آں، آئی توکا جون جولائی ءَ چھٹی بھی کائنتے، ونٹر ویکیشن بھی آئی توکا کائنتے، باقی جو استیں مئے ملک ءِ توکا ماشاءاللہ چھٹیاں نی چھٹیاں۔ ٹھیک ہے نا؟ کیجول لیوز بھی باز ہمیں کرا، ٹھیک ہے نا؟ اے وجہ چہ مئے اگر پورے منتھ ءَ کاؤنٹ بکنے تو 3 اور 4 منتھ بنتے ٹوٹل۔ اب 3 اور 4 منتھ توکا یک کسانیں گونڈو ہے تو اگر یک کتابے کمپلیٹ کرنے گئے، ترا ہچو فرصت نہ ملی کہ تو آئی جو سے ادر ایکٹیویٹیز بکنے نے۔ ادر ایکٹیویٹیز، زندگی ہے جو سے باہرا چون ایرا کہ ایسے نندگی ہے، ٹیکل کنگی ہے، چون وئی کانفیڈنس بلڈ کنگی ہے۔ ایشا جے ہچ بھی بیت نہ کن۔ اگر انٹرنیشنل لیول تو بچاریں، اگر ما چائنا بچاریں، ما گوشیں کہ بھئی چائنا مارا جے سپر پاور باز فاسٹ ہے مارا جے، آئی وجہ چی ہے؟ آئی وجہ چی ہے؟ آئی وتی چکنا ہما انٹرنیشنل لیول توکا آرتا۔ ما وتی چکانا انگت انٹرنیشنل لیول توکا نہیں آرتا۔ اور ما کسانیں چکانی سرا شروع چہ برڈن دیں۔ مطلب ما آیانا باید ہے کہ مختلف چیزاں کو متعارف بکنائیں ایجوکیشن ءَ، اسٹارٹ ءَ۔ مئے چک خوف ءِ توکا اسکول، خوف ءِ محبت نیستی آیانا اسکول ءِ گوما۔ آئی توکا اسکول توکا، اسکول توکا ایجوکیشن گوما، اسکول توکا ٹیچرانی گوما جو استیں آ خلوص یا آ محبت آیانا محسوس نہ بیگ ایں۔ آ خوف ءِ وجہ چہ جو استیں اسکول ءَ رونت ایں اور خوف ءِ وجہ چہ ما راہ دیگ ایں۔ ٹھیک ہے، مئے چک صبح سرا پاد کے گوشی میں اسکول نہ رواں۔ اگر پیسرا حالانکہ اگر شمئے کسانی بی تو حب بیتا کہ مارا روگی، شوق بوتا کہ مارا اسکول روگی، مئے ایریا توکا ہمیچو اسٹوڈنٹس بوتگاں، ما سجے کمبائنڈ شتگیں، کمبائنڈ واپس اسکول ءَ اتکگیں، مئے گروپ بوتا آ ٹائما، ما شتگیں، مئے مطلب باز بہترین سیٹ اپ بوتا۔ ما آ ٹائما جو ما ایجوکیشن بوت زرتگیں، ما گورنمنٹ ءَ بوتگیں۔ گڑا ما اگر گراؤنڈ ءَ برویں یا ما آن بیک اگر ہما گورنمنٹ سسٹم ءَ برویں، تو اودا یقیناً کوئی لیک بیتا کہ پرائیویٹ سسٹم وتی جاگہ بنائینتا۔ بالکل۔ بچار ما یکش ہمے ہبر کتا کہ ما اگر بچاریں آ ٹائما گورنمنٹ ءِ نیمگا توجہ دیگ بہ بیت، یعنی ہما ٹائما اسکول ءِ اٹینڈنس، ٹیچرز اٹینڈنس، اے درستیں چیزانی سر رندا نی بایو میٹرک کنگ بوتا اور آئی ءَ بھی مردمانا پاکستانی طور پر حل کشتا کہ چی پہ ما اٹینڈنس وتی جنگی۔ تو اگر آ ٹائم ءَ چہ ہی توجہ دیگ بہ بیت، سلیبس ءِ سر توجہ دیگ بہ بیت، منی خیال ءَ پرائیویٹ سسٹم ءَ جستے سری چست نہ کتگ ات۔ بالکل، آئی نیڈ ہی نہ بوتگ۔ نیڈ ہی نہ بوتگ ات۔ آئی وجہ ایش کہ آئی یک مردمے جاگہ تو اسپیس دیے، دومی کیتے نا۔ جی ہاں۔ اگر تو اسپیس مدے، دومی مردم نیتے۔ اگر پرائیویٹ اسکول اسپیس دیگ بوتا، گورنمنٹ ءِ طرف چہ جو سے آیانا فیسلٹیز دیگ بوتگاں، گورنمنٹ ءِ طرف چہ آیانا شاباش بوتا، ٹھیک ہے، آیانا تو ظاہر ہے آیانا بھی چیزیں داتا نا۔ گوش، یعنی ہبر ما کلیئر کنا، اگر ما چیزے بدیاں، منا چیزے ملی۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ گیو اینڈ ٹیک بوتا۔ پرائیویٹ اسکول جو استیں، یا من وت پرائیویٹ اسکول یک ذمہ داری ہاں، ما ہمے گپا کنا، مکشاں اگر گورنمنٹ ءِ توکا ایبلٹی بوتیں، پرائیویٹ ءِ ضرورت نہ بوتگا۔ ہاں۔ گورنمنٹ ءِ توکا ایبلٹی نیست۔ چونکہ مئے کرا بازیں ناموریں مردم ہستاں، بازیں انچیں شخصیات ہستاں کہ آیانی بیسک ایجوکیشن گورنمنٹ اسکول بیتا۔ ٹوٹلی۔ بلے آیانی اگر ما بچاریں تعلیمی نظام ءَ، سوری، بلے من ڈیپ رواں، اگر اے ہبر کنگی بہ بی، تو پرائیویٹ اسکولز آنی تہا جو ٹیچرز ہائر کنگ بینت، ایکسٹریملی سوری، تقریباً 8 پاس، میٹرک پاس یا انٹر پاس۔ جی ہو۔ حالانکہ گورنمنٹ ءِ واسطہ ترا اپلائی کنگ ءِ واسطہ باقاعدہ ترا جو استے وتی گریجویٹ کم از کم بیگ ضروری ہے۔ تو ما اگر تعلیمی نظام ءِ ایجوکیشن ءِ دیوک ءِ حساب ءَ بچارے، بحیثیت ٹیچر، یک ٹیچنگ تو رتبہ جو استے نا ٹیچر، یا باز مزنیں رتبہ۔ بالکل۔ یعنی سجے پیشے آنی توکا ما گوشاں، سجے پیشے آنی مات ءَ کاؤنٹ بیت ٹیچنگ۔ تو اے ٹیچنگ ءِ فیلڈ ءِ تہا اکا کہ ما رد و بدل کنیں، یہ باوجود ما پرائیویٹ اسکول ءِ جو استے ما سسٹم ءَ چاریں، ویل مینجڈ، ویل ایڈوانس، حالانکہ مارا خبر ہے کہ اودے ٹیچرز اکا وانندہ نہ آں۔ بالکل۔ اور مارا خبر ہے کہ گورنمنٹ اسکول ءِ ٹیچرز وانندہ آں، بلے اودا نظم و ضبط نیستے، نظام نیستے، چی است؟ گورنمنٹ ٹیچر جو استیں پراپرلی آ وتی کورس ءَ کمپلیٹ کنتے، ٹیچنگ ءِ توکا کیتے۔ اوکے۔ CT، PTC، be add, M add, آئی ءَ جو استیں باقاعدہ ماسٹر ڈگری گونے گڑا کیتے نا ٹیچنگ ءِ توکا۔ ادا اے وڑیں کہ ما پرائیویٹ ءِ توکا نی منی کرا کسے ٹیچر کہتے ہیں، سر میں آپ کے پاس پڑھانا چاہتی ہوں، تو ما یہ جست کن بھئی آپ کی کوالیفکیشن، تو چے وانتا بھئی؟ اشی ما انچو وانتا، تو کجا وانتا؟ ما نہ وانتا۔ تو اے پہ میں ابرا واجہ ببخش، شمئے دا گپا داریں گے، ہم اے حوالے لازم شمئے گپا کنٹینیو کنیں، بلے کسانی اوشتی وادت کا۔ اوشتنی مگر ہمیں پدا کائیں ساڑی بے شمئے دما گپ و تران ءِ ردا برجاہ داریں، مئے گوما بے۔